بسم الله والصلاة والسلام على رسول الله. يا رب يا الكريم. نوض ترقد الشيخ مختار. نعاودو نشوفيو على رب العالمين ان شاء الله. نحط رجلي à peine l'accélérateur. يا بسم الله. هذا ناضت، ايوا راهي ناضت عادي. نهز رجلي تطفي الدخان. الموتير يرجع شوية، الموتير يرجع شوية. الموتير يرجف فيها مرات هكذا، نخليها هكذا تسخن شوية، نروح ندخل للدار ولا ندخل للقهوة نتقهوى، نرجع نلقاها رقدت، عاود نضرب. الموتور يرجف. و révision جديدة مي مختار، révision عندها شهر. الدخان هاي الدخان لازم تكون. شغل يبغي يكوبي الموتور، يبغي يكوبي ويبقى عن. هذه راهي تخرج من الشاطمو. حطيت له demi moteur مشمع من الدار. هكذا المشكل حتى يسخن شوية يا عمي مختار. كي يسخن ال fourgon تنحى الرجفة هذه، شوف كي يرجع، شوف شغل يتخلخل ال fourgon. رانا مع المطر، ربي يبارك. سنة 2023 أول مرة، الحمد لله، نحمد ربي على المطر. والسلام عليكم عمي مختار.